اللہ اکبر۔ اللہ اکبر۔ شریفو، بہت بڑے عالم ہن، بہت بڑے عالم ہن۔ علامہ صادق علی شاہ نجفی بزرگ ہن۔ 2004 اچ میں انہاں دی زیارت تے دبئی انہاں دے گھر ڳیا ہاں۔ اے آغا محسن الحکیم دے پتر بݨے ہوئے ہن۔ بزرگ علماء ڄاݨدن، جیڑھا انہاں کوں ملݨ ونڄے، او آہدن میݙے حوالے نال اے روایت مومناں کوں ضرور سݨائے۔ او آہدن اساں جݙاں پڑھیا نا جو یجری دموع الدم، سجاد خون روندا ہا، اساں طالب علماں آپس وچ بحث کیتی جو کیویں ہو سڳدا ہے کوئی انسان خون رووے۔ اساں کتاب چا تے آیت اللہ العظمیٰ محسن الحکیم طباطبائی دی خدمت ڳئے ہیں، قبلہ، کیویں ہو سڳدا ہے جو اے تاں مبالغہ نہیں، سجاد خون روندا؟ او آہدن ساݙا اے سوال کرݨا ہا، آغا حکیم عمامہ لہا رکھے۔ چہرے دا رنگ تبدیل تھی ڳئے، ٹھڈا ساہ بھرے، ساݙے پاسے ݙیکھ تے آہدے، تہاکوں کیا پتہ جو کربلا کیا ہے؟ اے اللہ اکبر، اللہ اکبر۔ میں مخزن العلوم دے جلسے تے شیعہ میاݨی اے جملے آکھے ہن، مجلس ختم ہو ڳئی انہاں لفظاں تے۔ اے جملہ آکھیا تے مجتہد اعظم ݙوجھا جملہ آہدن، تہاکوں کیا پتہ جو زینب کون ہے؟ اے جملے آکھن تے بازار شام دے چار واقعے سݨائن آغا، وت روندے رہن۔ میݙے پاسے ݙیکھیں تے سمجھیں مجلس ختم پئی ہوندی۔ او آہدے علامہ صادق علی شاہ ایویں سفید رومال اکھیں تے رکھے، آغا حکیم نے، محسن حکیم وت رومال جو تلے رکھے، صادق علی شاہ آہدے خدا دی قسم میں ݙٹھے رومال تے خون ہا۔ تے ساݙے پاسے ݙیکھ تے رو کے آہدے، 1400 سال بعد کتاباں اچ پڑھ کے مجتہد خون ٻیٹھا روندے۔ او کیویں نہ رووے ہا جیڑھا اکھیں نال ݙیہدا رہے زینب کوں تازیانے لڳ۔ منہال آہدے مولا ٻیا کیڑھا درد رویندائی؟ بس ہک مصرع، ہک جملہ، آہدے مولا کیڑھا درد رویندائی؟ سجاد آہدے منہال جݙاں بازار اچ آیا، اے اتھاں اعلان ہویا اے جئیں علی توں بدلہ گھنݨا ہووے۔ اجرکم اللہ، اے منادیاں کریندے آئن، جئیں علی توں کوئی بدلہ گھنݨا ہووے۔ بازار چ آؤ، علی دی وݙی دھی زینب۔ اجرکم اللہ، دنیا دے کہیں غم اچ نہ رو۔ مولا آہدے نعمان، ہݨ رش ودھݨ لڳ ڳئے۔ جݙاں رش ودھئے، اݙوں ساکوں راہ ناہی ملدا، اڳوں راہ بند ہئی، پچھوں ساکوں کنڈ اچ نیزے مریندے ہئے۔ جݙاں نیزے مریندے ہئے نا، بیبیاں ٹر ناہن سڳدے۔ او جیڑھا اڄاں چپ ٻیٹھا ہے، سجاد آہدے جݙاں رستہ بند ہوئے، ہݨ زینب کیویں عبور کیتا ہے؟ آہدے ایویں ٹردی آئی جیویں حسین اکبر دی